ڇاڪان ٿورو ائين واکير ته آهي. ادا مان سمجهي ڪونه رهيس خدا کي مڃو. پيء ياد ٿو اچي. امڙ ياد ٿي اچي. ماڻ ياد ٿي اچي. ها. پوء ان کي سوني ڏيون ڀلا ڳالهرايونس. مون کي انهن پهچايو ڳالهائڻ لاء. نه تون آئين ڇو باقي هاڻي آيو ئي ٻه ٽي ڏينهن عمرو ڪر هي هو بس تون آيو ئي بس هاڻي مان ويندس. ادا خدا واسطي منهنجي ٽڪڙي ڪرائڻ ڪوٺي. جاٿي 3 سال گذريون ته ڏينهن ٻه به گذري ويندو منهنجا ڀاء صبر. مون کي 7 ڏينهن ٿيا آهن امڙ ياد ٿي اچي. نه 7 ڏينهن ٿيا آهن ٻه ٽي ڏينهن ٻيا هاڻي عمرو ته ڪر پوء يڪو وڃ نه ڪفيل کي ڏنو هاڻي پاسپورٽ. ادا اسان تو. اقامو ٺهندو ته خون لڳندو به آهي نه اڙي نرو. نرو بس ڪر. ڀلا تنهنجي ماء ڏي فون ڪيو. نه گهر وارا فون ڪيو جنهن فون هڻي جيڪا شيء ٿي توکي ڏيون نه سان. ڇو تون ويندين هاڻي هاڻي 6 لک رپيا ڀري خرچ ڪري نه تون بس ڇو آيو هوڏانهن. ڇو ٿو رهين چپ ڪر. پاڪستان جو ڇو آهي هتي جڏهن خبر پئي. نه مارو. ڪهڙو ريٽ ٻڌاء ڇا ٻڌاء ته سهي ڇا ٿي نه نه مرو ڀلا اتو آئين هاڻي قرض ته لاهه نه ڀلا پر قرض جو کڻي آيو آهين. قرض مان نه لاهي کڏي پئي. پوء پاڪستان مان آئين ڇو ريٽ ڳالهه ته ٻڌاء ڪنهن ڪري. اسان پاڪستان ۾ چلو وڃي پيسا پيا آهن هتي سڄو ڏينهن ڪمري تي ڌڪ کائي کائي مري ويو. ڀتي جي اهڙي ڪس نه کاء جو هي ڪلها وٺجي ويا. مان نه رهندس. اوهان به ڪو خدا واسطي اپني امي ياد پياندي هي ڪونه رهندا هت. ايمبلر امي ڪونهي ايڪاما ٺهيل ويهائي لکسي ٽڪيٽ ته پرديسون ڪپي نه ملسون سگهندا. دا اسان پيسا ڪري نه توکي گهر ڦيرا اسان ڦوڙي ڪري تو ڏينداسين اودا. موڪليندا بابا ٻه ٽي ڏينهن صبر ڪر نه رات جو هينئر اڌ رات جو ڪاڏي ويندين يار. پنڌ هي ته ويٺي ميهڙ ٿي ته پنڌ ويندي چريو ٿيو آهين دماغ خراب اٿئي. ادا خير آ دا ڀاء اهڙي ڳالهه نه آهي ادا. هاڻي روئي رهندي هي نه اسان ننڍڙا ننڍڙا ڇوڪرا سڀ ايڏو سارو ٿي تون ائين روئيندو. مون کي جهاز ڏس مان بچا ڏيندو کڻي ڇو آيو. پوء اهو جهاز توکي صبح جو ڏيکاريون ٿا ٻار جهاز کي بچاريندي ڇا ٿيندو پڇڻ ۾. هي منهنجي جهاز آ تون هيڏي کڻي آيو. هاڻي هن توکي مڪو ڏيکاريو ڪي مديني کڻي آيو تون هن کي پڇا ٿو ڏين. ۽ مڪو مدينو الله ڏيکاريو جهاز نه. نه عمرو ڌمرو ڪر مديني وڃ پوء يڪو هلي وڃ. پهرين ڏينهن ڪيو وڃي ستون ڏينهن آ سعودي ۾ مان نه رهندس. مدينو ڪري آ نه مديني مان اٿي آ پوء وري يڪو ڏسان اقامو ٺهي. بابا هتي پيا چون تال آ مون هڪڙي اهو داد ڇا آهي مان هت نه رهسان بابا اڄ آئي آکي پيا هند پاڪستاني مان چيو ماس مان منهنجو نالو اياز آ چيو هند پاڪستاني. پاڪستاني ته آهين نه. مان جتي جو آهيان هڪڙي مان ويسان وي دوست وي ڇڏ دعوت ادا ٻه ڏينهن صبر ڪر ٻه ڏينهن صبر ڪر پوء ادا وي اڌ رات پريشان نه ڪر. توهان مون کي چيو ته مان 3 ڏينهن رهان. ها 3 ڏينهن ها 3 ڏينهن رهه. پاڻي نه ادا پاڻي پيارس پاڻي پيارس. پاڻ نه بي خير اهڙي ڳالهه نه ٻه ٽي صبر ڪري سڀ دوست پاڻ ۾ ڦوڙي ڪري تو گهر موڪلينداسين بابا اصلي ڪاٿان جو هوڏا پاڪستان جو ڪاٿان جو ميهڙ واري ذات مان اتو جو. ڪهڙي ذات جو.